بھونگ تاں سوئی گیس جیڑھا لنک روڈ ہے نا، او ٹوٹ پھوٹ دا مکمل جیڑھا ہے شکار تھی چکے۔ تے آوݨ والے جیڑھے مسافر ہن، انہیں کوں شدید مشکلات دا جیڑھا ہے سامݨا تھیندے۔ تہاکوں اہم ڳالھ اے وی ݙسیندا ڄلاں، جیڑھا سوئی گیس ہے نادرن، جتھوں گیس پورے ملک دے وچ سپلائی کیتا ویندے، او ہی ہیں روڈ دے اتے واقع ہے۔ حالانکہ ایں کوں جیڑھا ہے بݨواوݨ سوئی گیس والے دی ذمہ داری ہے، لیکن او ہیں کوں نظر انداز کیتی پن۔ تے ایں لنک روڈ دے نال کافی جیڑھے برادریں دا تعلق ہے، جنہیں دا آوݨ ونڄݨ دا ہیں روڈ نال اپݨا صادق آباد وی ویندن، بھونگ شریف وی ویندن، اور ایݙوں ڳالھ کروں سندھ تک روڈ لڳدے، پنوں خاں کالونی تک لڳدے، لیکن ہیں کوں نظر انداز ہمیشہ دی طرح کیتا ویندے۔ ہیں دے کجھ عرصہ پہلے میݙا جیڑھا سابق وفاقی وزیر ہن سردار رئیس منیر احمد صاحب، انہاں نال میݙی ڳالھ تھی، اوں نے اے یقین دہانی کروایا جیویں جو اے انٹرچینج دا کم مکمل تھیا ویسے، ایندے نال نال ایں کوں ڈبل کیتا ویسے۔ تے ایں روڈ دے جیڑھے ہن کافی تعداد دے جیڑھے وستیاں ہن، انہیں دے وچ ایں کوں ایں نال منسلک ہن، جیندے وچ دشتی برادری ہے، مہر برادری ہے، ملک برادری ہے، سمیجا برادری ہے، کافی جیڑھے لوک ہن ایں نال ریلیٹڈ ہن۔ تو میں مزید ولا گزارش کریساں سردار رئیس نبیل احمد کوں، اپݨا سردار رئیس منیر احمد کوں، جو ایں روڈ کوں جیڑھا ہے نا جلد از جلد مکمل کیتا ونڄے، تاکہ جیڑھے لوکیں کوں مزید مشکلات دا سامݨا نہ کرݨا پوے۔ بہت شکریہ۔